ومتعه فيها طويلا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات۔ پروردگارا، جتنے مومنین پہنچ ڳئے ہن، انہاں دی حاضری امام زمانہ دی پاک بارگاہ قبول فرما۔ جتنیاں اس ٹائم تک مومنین و مومنات نے میرے ذمے دعائیں لائیں، مالک ہر نیک حاجات قبول فرما۔ اٹھے ہتھ ہن حسین دی صف تے، خلوص نال بندہ پنے تاں خالی نہیں ہٹدا۔ سیداں، تہاݙا مہمان ہاں، میرے واسطے دعا کریا ہے، میرے کناں بہت تکلیف ہے، مالک مینوں صحت یابی عطا فرما۔ اللهم صل على محمد۔ صلوات پڑھو مل کے سارے باہم۔ عزت دارو، کوئی کار تے آوے اتھاں، موٹر سائیکل تے آوے، سائیکل تے آوے یا پیدل آوے، جتنے خرچے پئے سݨݨ واسطے کرو، تہاݙا لڳا کجھ نہیں، علی دیاں نوحاں تے دھیاں دا ریہا کجھ نہیں۔ بسم اللہ کریں، بسم اللہ کریں چاچا۔ شالا دھیاں دے پردے سلامت ہونی۔ سید وی ہاں، تہاݙا مہمان ہاں۔ زوار سید علی عرفان کاظمی کربلائی میرا ناں، پنجاب ضلع جھنگ توں میرا تعلق ہے۔ تہاݙا لڳا کجھ نہیں، علی دیاں دھیاں دا ریہا کجھ نہیں۔ اتنی منت پیا کرینداں، جتھے ڳیا کر، ہر مجلس وچ دو دعاواں واجب سمجھ کے منگیا کر۔ پہلی دعا منگی کر، مالک ٻانہی دی محنت قبول فرماوے، و ݙوجھی دعا منگی کر، ساݙے 12ویں امام دا ظہور ہووے، کیونکہ پردہ غیبت وچ 1171 سال ہو ڳیا ہے، رت ٻیٹھا روندا ہے نرگس دا چن۔ 1171 سال ہو ڳئے، رت روندا ٻیٹھے تے رو رو کے آہدا ٻیٹھے، شیعو، جس ٹائم میں آوݨا چاہواں آ سڳداں، میں کسے دا پابند نہیں، لیکن میں ویہدا ٻیٹھاں، میرے شیعے میرے نال اونج تاں نہ کریسن جیویں کوفے آلیاں میرے دادے حسین دے نال کیتا۔ کوشش کر، تیرا کردار اتنا چنڳا ہووے جو دشمن علی شکست ہو کے مان ونڄن۔ شیعہ ہی سچن، شیعاں دے 14 رہبر وی سچن۔ شیعہ ہووے تے امام زمانہ دے واسطے ایسا کردار نہ بݨاوے جیڑھا امام زمانہ نوں شرمندہ ہووݨا پوے۔ تہاݙے اور میرے چھیویں امام کول کسے بندے پچھیا، بس میں دو ویݨ ہی کرنے، ٹائم we میرا ڈھیر آئی، لیکن ہݨ اتھوں بہت کلوز کر ݙتا ہے، سیکرٹری دے بچیاں دی زندگی ہووے۔ تہاݙے اور میرے چھیویں امام توں کسے بندے پچھیا، مولا، 61 ہجری جمعے آلے ݙینہہ 10 محرم تہاݙے دادے حسین نوں کس دی لاش چاوݨ تے تکلیف ہوئی؟ سݨسو جیڑھے عزادار ٻیٹھے ہو، زوار سید دا جملہ، میں بسم اللہ کراں۔ 61 ہجری جمعے آلے ݙینہہ 10 محرم تہاݙے دادے حسین نوں کس دی لاش چاوݨ تے تکلیف ہوئی؟ اے دا سوال کرنا ہی، امام تلیاں ٹیک کے اٹھا ہے۔ مولا رو کے فرمیندن، اے سوال نہ کریں ہا، تیرا گزارا نہ ہی ہوندا۔ بسم اللہ کراں، میں تھکیاں دا ضامن نہیں۔ سوال نہ کریں ہا، تیری نہ ہی نبھدی۔ سݨ، 10ویں آلے ݙینہہ امام حسین، میرے دادے حسین نوں سب توں زیادہ علی اصغر چاوݨ تے تکلیف ہوئی ہے۔ مولا تیݙی ہائے قبول فرماوے۔ آواز آندی او کیوں؟ آواز آندی او شہید ہے، جیلے موت دی ہچکی لیندا ہی نا، نبیاں دے روح کمب ویندے ہن۔ ماں سوہݨا تیار کر کے ݙتا ہے۔ حسین دے ہتھاں تے رکھ کے آہدی ہے، میری آس ہی مک ڳئی ہے، اس گھر دے نال لڳدا ہے رشتہ ہی مک ڳیا ہے۔ اللہ دو اولاداں رباب نوں ݙتیاں، سݨیا ہے ہک نوں تھوڑی دیر دے بعد تیر لڳݨا ہے، ݙوجھی شام ونڄ دفن ہووݨا۔ واہ بھائی واہ، اتنی دیر تاں لڳدی ہے نا۔ غریب بݨ کے ٻیٹھا کر تاں ہنج آندی، امیر بݨ کے جیڑھا ٻہوے اوندی ہنج نہیں آندی۔ حسین تتی ریت تے آ کے میدان وچ ٻیٹھن، سامݨے اکبر دے قاتل ہسدے کھڑن۔ حسین اکبر دے قاتلاں دے پاسے ویکھ کے آہدا، ظالمو، میں حسین اپݨے واسطے نہیں، اصغر واسطے ہکڑا گھٹ پاݨی منگنا۔ سب توں پہلے عمر ابن سعد ٻول کے آہدا، حسین، تیری زبان تے اعتبار کوئی نہیں، اگر اصغر خود پاݨی منگے تے ݙینے، ورنہ اساں پاݨی نہیں ݙیندے۔ انہاں حرامزادیاں دی سوچ ہئی، چھوٹا ٻچہ ہے تے ترائے ݙینہہ دا پیاسا ہے، ایندی کتنی طاقت ہووݨی ہے جیڑھا اس پاݨی منگݨا ہے۔ ہݨ جیڑھے ہݨ تائیں نہیں رو سڳے، جیڑھے بے اولاد ٻیٹھے ہو، مالک تہانوں صاحب اولاد فرماوے۔ میرے واسطے دعا کریا، مولا مینوں ماتمی پتر ݙیوے۔ حسین دی آواز آندی، اصغر، میں وی ترائے ݙینہہ دا پیاسا ہاں تے توں وی ترائے ݙینہہ دا پیاسا ہیں۔ ہے تیاری پاݨی منگݨا ہے، جیڑھا بندہ ہائے نہ کرے، حسین دا نوکر ہی نہ ہوسی۔ مینوں منبر دی قسم ہے۔ اصغر دی آواز آندی ہے، بابا، تساں اصغر نوں ہتھاں تے بلند کرو، اڄ انج پاݨی منگاں جیویں میری دادی زہرا حق منگیا۔ واہ بھائی واہ، واہ بھائی، میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں اتنی دیر لڳدی ہے، نوکر ہاں میں، بسم اللہ، اڄ انج میں نوکر ہاں، بسم اللہ، دھیاں دے پردے سلامت ہونی۔ اڄ انج پاݨی منگاں جیویں میری دادی زہرا حق منگیا۔ حسین ہتھاں تے چایا ہے، سامݨے اکبر دے قاتل کھلے ہن، ہر شامی حرامی دی اکھ اچ، رباب دے پتر نے اکھ اچ اکھ پائی ہے۔ شہزادہ اکھ اچ اکھ پا تے آہدا، أیها المظلومون أنا عطشان أنا العطش۔ او شام دی بے غیرت امت، میں علی اصغر پوری کائنات دے ہلدے دریاواں دا مالک ہو کے ہک گھٹ پاݨی دا منگنا۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ جیڑھے آہدے پئے ہو وت پڑھ، میں سوال کرینا، رباب دے پتر پاݨی منگیا ہے، کیا ہک گھٹ پاݨی دا ملیا ہے؟ اس بے غیرت ترائے پھلا تیر چایا ہے۔ میں غلط ٻولاں، اپݨے وقت دے مالک و رازق امام دا مجرم ہوواں۔ امام زمانہ فرمیندن، میرا سلام ہے حسین، دادے حسین دے پتر علی اصغر تے، اس تے سلام ہے جیڑھا ہک کن توں لے کے ݙوجھے کن تائیں ذبح ہو ڳئے۔ مرحبا، میں بسم اللہ بس میں سݨواواں۔ اس حرامزادے ترائے پھلا تیر چائے، غلط ٻولاں امام دا مجرم ہوواں۔ ترائے پھلا تیر جنگاں دے وچ بھڄدے گھوڑیاں نوں ماریا ویندا۔ جیڑھا رباب دے پتر واسطے حرامزادے شست ڄمائی ہے۔ ترائے پھلے تیر نوں چھک ݙتی ہے، سامݨے لڑ خیمہ کائنات دا ہلیا ہے۔ اس بے غیرت دی آواز آندی ہے، نظر کجھ نہیں آیا، نوری حجاب ہے، لیکن آواز پئی آندی آئی، ظالما، میں رڄ کھیر نہیں پیوایا۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں بسم اللہ۔ آواز آندی ہے، ظالما، میں رڄ لوریاں نہیں ݙتیاں، میں اصغر نوں رڄ کھیر نہیں پیوایا۔ اس بے غیرت تیزی دے نال جھٹکا ݙے کے تیر کڈھیا ہے۔ غلط ٻولاں، میں امام دا مجرم ہاں، اتنا تیزی دے نال تیر نکلیا ہے۔ جیڑھا کجھ میں کتاب وچ پڑھیا ہے، ہائے ہر بندے تے واجب ہے۔ جیڑھا کجھ میں کتاب وچ پڑھیا ہے، حسین قابو کر کے اصغر نوں نہ پکڑیا ہویا۔ جدے جدے تیر ونڄیا، رباب دا پتر نال لڳا۔ بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، بسم اللہ، لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں، بسم اللہ، جدے جدے تیر ونڄیا، رباب دا پتر نال لڳا ونڄیا۔ اس بے غیرت تیزی دے نال تیر کڈھیا ہے، اتنا تیزی دے نال تیر لڳا ہے، اصغر دے ڳلے چوں نکلدا، اڳلی چونج شبیر دے بازو تے لڳی ہے۔ غلط ٻولاں، امام دا مجرم ہاں، جیڑھے پچھلے ترائے پھل آئن، اصغر دے ڳلے چ پھس ڳئے۔ تھک ڳئی، بسم اللہ، نوکر ہاں۔ اصغر دے ڳلے چ پھس ڳئے ہن۔ اڳلی چونج شبیر دے بازو تے لڳی ہے۔ حسین بازو ہٹاوݨ دی کوشش کیتی ہے۔ اصغر دی آواز آندی ہے، بابا منت کرینا، ہتھ نہ ہٹا۔ حسین دی آواز آندی ہے، اپݨے بازو چوں تیر دی نوک پیا کڈھداں۔ اصغر دی آواز آندی ہے، بابا تیر بعد کڈھیں، پہلے ݙسا میݙی ماں تے راضی؟ مرحبا، میں نوکر ہاں، بسم اللہ۔ پہلے ݙسا میݙی ماں تے راضی؟